Di bihara sala 2016-an de, Ciwanek ber bi çiyayê Katowe dimeşiya. Navê wî rêwiyî, navê wî gerîlayî Şoreş Karer bû. Navê malbatî Çawiş Abbas Sade bû. Ji Rojhilatê Kurdistan ji bajarê Selmasê bû. Di zarokatiya xwe de bihîst bû ku li çiyayên azad hin ciwan ji bo azadiya Kurdistanê şer dikin. Piştî demekê jî ew ciwan hatibûn gundê wî û heybeta wan bi çavê xwe dîtibû. Biryar da bu û di sala 2007-an de di 16 saliya xwe de tevlî navrefê wan ciwanên azad bibû. Piştî sal û demên gerîlatiyê, di 23 Nîsana 2016-an de dixwest derbasî şikefta şehîd qehreman bibe. Ev şikeft li çiyayê Kato bû. Çiyayê Kato li beramberî Beytû Şebab her wek asûman qulbike bilind dibû û di dîrokê de weke keleha berxwedana Bedirxaniyan dihat nasandin. Ne wek ciyayekî, wek hêlîna berxwedanê ku xwedawenda bi rêk û pêk afirandibû. Her wek di bin çiya de bajarên bin erdê hebûn. Zinarên li çiyê her wek bi bîrekî hatinin birîn zirav û bilind bûn. Sermayek wisa ku havîna jî mirovan dicemidand, dema ji dûrî ve dinerî wek kelehek disekine. Zivistanan evherêm di bin berfê de winda dibe. Ciyek ewqa stratejik li hemberî hemû teknîka dijmin gerîla dîsa dikare xwe bi hêzanî biparêze. Kato ji demên berê hetanê roja me her tim li berxwedêran xwedî derketiye û ew parastine. Ji İskenderê mezin hetanê îro li çiyayê Kato şer û berxwedan ti carî ranewestiyaye. Şoreş Karer van taybetmendiyên çiyayê Kato ji hevalê xwe bihîst bû û wê rojê li çiyayê Kato bû. Li şikefta şehîd qehreman digeriya. Dema ku hat şikefte êdî êvar bû. Di şikefte de çar şervanên nû, çekdar muş, devrim cizre, rêzan sêrt ew pêşwazî kirin. Ew ê du roj li wê derê bimaya û derbasî devereke din bibûya. Berê ji hin şikef dîtibû, lê ev cihê aniha lê bû wek tunelên şer hatibû dîzayn kirin. Şikefteke wekî korîdorekî, yanî wekî tunelekî dirêj e hema. Tuneleke em bêjin ferehbûna wê çan e, ferehbûna wê 2 metre, genelde 2 metre, 2 metre ve 2 metre û nîv ew dirêj e feqet. Dirêj e û hinekî bilind e, nêzî 10 metre, 15 metre hinek cî bilind e. Wekî de dirêj e, yanî nêzîkî 120 metre, 130 metre dirêj e. 120, 130 metre wisa dirêjbûna xwe heye, tenê 2 cihê wê ferehend. Yanî di wê çûyînê de 2 cihê wê ferehend. Derîkî wî milê bakur mêze dike, derîyekî milê başûr mêze dike. Yanî du deriyê xwe wisa hene. Tabî li kêleka wî de jî tuneleke tê digije vê korîdorê ye. Yanî aynî îşkev biçîmekî wisa ye. Biçîmekî wisa deriyê esasî esas vere bakur başûr re derke ve yek jî tunelek jî vê kêlekî re tê digije aynî korîdorê yanî sê deriyê xwe hene. Dema Şoreş gihîşt şikeftê, vê şevê dijmin jî ber bi çiyayê Kato bireketibû. Gerîlayên herêma Kato belav bûbûn. Giraniya gerîla ji bo pêngava buharê derbasî Bakurê Kurdistanê bûbûn û hin gerîla jî amadekariyên xwe yên çûyînê dikirin. Li wê herêmê çar şikeftên gerîla hebûn. Şoreş Karer û hevalê xwe ber destê sibê bi dengê teqînek mezin şiyar bûn. Ber bi aliyê deng ve çûn lê bêhna gazê li tunelê belav bûbû jî. Êdî dijmin tunel keşf kiribû û şerê tunelê dest pê kiribû. 21 û 22 ne, 23 Nîsanê roja sêyemîn ya operasyonê dijmin êdî zanî em dernakev. Yanî lazim e êdî ew bikev hereketê. Yanî planê xwe çêkirin, ew çêkirin roja 23, yanî saetê nîv de dest pê kirin. Saet ne deh wan dera dest pê kirin û yê saharê heta nîv rû bomba awêdine hemir, tarama kirin, qîr dikirin, dixwastin işte şerê taybet bidin meşandan ew bikin ku em cihinde derkevin. Ew jî dilê dikin, encam wisa bigirin. Şoşa saet dewdorê hinekî bêdeng bûn. Bêdeng bûn û me xwarina xwe nîvrû xwar. Ez û hevalekî em çûne ber deriyekî me kontrol kir. Em çû me guhem guhdar bikin xaçê dikin. Di wê esnayê de em çûne ber derî me hinekî geriyem midî vê esnayê de dengî ewekî hat. Dengî xişînekî biçûk hat.
يعني ام بيجن بوريه كي تتشتا كي تيرا بلدي وصف فيراج لي بزفر الدنگ كي وصف ده و اسنا ده مدي بهنا كي توش هاتم بهنا كي وصف كسكين توش وكي اسي ده مگو تبي حوالي مگو خاطر جوار بين كي دس بي كي بهنا گيشت بوي از هنا كي پيشتر ما پشت من چل پنجي مكتب زاكين تاو دور ميزا ده كرن تشت مشتي خواهي مانگال ده كوم ده كرن مگو ورا لي ميزا بكي سان كي دنگ ده هنک اشیاش دسته ویده بون اشیانی مگو دن اینا گازه حتی زیده بلا بوم چون گیش نه مانگا خواه من مانگه چه کرده بون لگور کیمیا سالی من گود من چه کرده بون ایریش این تونلان دست بکر بو گریلا دهندره تونلان ده لدیجی همو ایریشان و احتمالا گازا کیمیاوی جی دست به آماده کاریان کرن لدیجی گازا کیمیاوی هن مانگا این تایبه تاوا کرن آوه که زیده جقرکا هفالا دهات جبوزی هفالا دهات جبه گو 4 ساعت هفال پرس یوغون نو دمون و نفس پرکیم گرته بون من تو کخه که که پر زیده چه بون جده به هفال آوازر دفنه وانا آف دهات پر زیده آف دهات یعنی پرس دیسه 4 ساعت و بو ساعت ایواره ایدی بهنوی کیم بون یعنی بهنوی حتی جهه چی کیم بون مجبوره من قدمه که خدا پرش ام سکنی ام سر پیا سکنی قدره که همتده سکنی هشی مهات سری ما سری ما هنگی رحل بو سری ما جبک و مهنگی هم بی اکسیجن ما بون سری هفال حمیه دیشی هم موی داری ما شخار مانگک چکر ما گو یه هری باش ام بی قسمی اشکف ده مانگک چکر جبک او در نیزی که داریه تا بی داری دگاری مفزیلن ما خواهی بگیری تدگاری شرجی بکی تدگاری بر کیمیا سالش خواب پاریزی اما یادی تر ارته ده مثلا ارته ده بو دجمن جسته داری رده ما داوید دهات ارته ده یغون ارته ده کم ده بو او مانگا کوتی ده زیده ما یغون جی کیمیا سال ام پی ظلمه بود اینی روژی مانگا ارت ده ما دلوب زیده که رو با اشکاف زیده تی ده گل چی ده مثلا او قسمه که اشکاف تی نیوی اشکاف تی شنداتر قسم ارتا اشکاف تی آوه حیا نابا مرو داوید یعنی آف تی ده بلند بو و اکی گل اکی چی ده بو دلوب زیده ده بو ما گل از من مانگا خوابی نوی داری وی شوی هم سکی هنه که هفال سر خواه هاتن حتی ساعت 11 روز آویدن ساعت نه شوی بهنوی چون یعنی ساعت نه ایدی اشکاف پاقش بود انسان پی ظلمه نبود بهنوی ها بود فقط بهنوی انسان بفت سینه نبود تا کفی ها شلطا بردر تا دکاری تا اشکاف دیده بگری تا بینی بهری ما بی رابو بی داری مانگا خواه گوهردم چون جوری ها بلا بی شوی گوهم مواسیانه جی شل جی بونه گوهم ظلمه دو بنام نکار مانگی بگوهرم مگو نم مگو لازمه کسی نم ای شوی مانگی بگوهرم من بی مانگا من چادر خاصه دانین و او کرن و بطنی شل هبون خالی پلکس شل هبون ده بی بی وان دو دوری بی همو من چه گرن شل گرن من بیجن دو دوری چادر مانگی همو حری مدانی سر من چو طور بی حری تجی گرن آنی من دو دوری مانگی جی گو نایلون دکه بسر عرده من دو دوری بی قوم فیل حری گرن جبو قط هوا نگرن یعنی من مانگی وسا چه گر دم آمدی ده من بیجن چهماخ بی دخست چهماخ بی ندکه جبر اکسیجن هایی پر ده همو قافت گرن به وی رنگی مانگای پاراستنی چکر بون لی او قازی ده گاز داوی تن هندر مانگا جی تیر ندکر لهن ری و ری بازین پاراستنی یه نودگریان فقط دجمن هر تاقویه دکر هر پیوی دیسا داوید هر آوید هر آوید مهیدی داره نکر مجبور حوال اکی رابو او کر حوال اکی بطانی اکی شل حبوی داری مچار حوال خدرش کر حوال اکی بطانی شل آنی آوید سر سره میان بطانی یک نو چاموری ده بود نو قانال ده بی حفال یعنی من هر چه بطلو ما را من خواست هندره بیده ام نیزی 4 ساعت ها امو سامان یعنی 4 ساعت ها بیوی شکلی و اکی دو بیجه آرتق ده به نفس آخر شرده که یعنی نفس هیچ نبو اکسیژن هیچ نبو جبه که بطانی سر من همو چامور بو همو آو بو و ام جی هندره طلو ما ده بو من دو دوری طلو میخواه همو قاقات کرده بو کافیه مدابونه بر دوی خواه کافیه شر من کافی تام شدان ده بو یعنی تا به زوره ده خواست ده دادگاری ده نفس بکشنی نفس ها کتا ده کشاجی نیویوی جی گاز بو گازا کیمیاوی به ویرنگی لسروان باندورده کر لی دورا روژه تیمک لشکر کتن تونلی گریلا لبنداوه ایریشه بون هر احتمال این شر یک بی یک نقاش کر بون و لگوری ویجی تدبیر کرد بون شر دست بیکر دشبیا شر برخودانا ستالینگراده هسکر دماجی گریلا داربه خوارن پاشفه کشیان اوان بخواه جوست خود نشتی کب نه دیده چرا ما گوت کی شوخ ما سکنی ما جرا دیامی ما گوت کی مدی گو ازم نشتی گو گو ازم دنگی وی هجیه یا دنگی وی لرزی دنگی وی لرزی پیش خود ما لیدا هبالا لیدا اویش پیش خود تارما کر
سی فیشک پیشی خودان و حوالا لیدا لیدا ایش دوی اسناد حوال جمانگی درکتن حوالا رخت نقط خوصیله خواه گیرتن ام جمانگی درکتن ما چه گو؟ ما گو دیمه که دجمن اشکاف زیده گردیه یعنی ما گو او قسمی گو اشکاف دیگه گو دیره کردی هم دن نه چار پینش کسی پشتی که من لیدا و ام چون پیوان کدم از آنی هجماره گو ساکیمه ما بریای لیدا نهاتن آنه دم اگو دیمه که دجمن او اشکاف قوم پیله گردیه و قدمه گردیه ها دیه ما اوزا تقمین کرد مگه من خاله دن جبه که املی ندن دشمن آلان ما تنگ کردی هندر اشکیف دیده دادی که نزیک شی مسافه دا که پرکی مکم رو در که در با مجبور هم علی دن ما پی بومبال جیه که اولی سکینی ما پی بومبال دن ما چوش دو در جوان گرد و روین روین سوال ما ایک پیوان هم یعنی سوال ما پیوان هاش دو داری وانا تحامال کرن تحامال کرن او کرن حتی که خاگی هان دنوانا هر دو جی بریندار بون یعنی دو کسی که بریندار بود دو کس بون تر گران جی بریندار بون جبه که خوی نوان هرکی بون جه ترسا داشت تا به پر زیده خزدی در رویان یعنی خزدی زیده در رویان چون نشته چون خواهی هان در ساونا پشت خواه ساونا پشتان نشته قدمه که جوان بلندتر بود پیش رید او کاش کرد نجوره اوان بخواه او کرد و اشته سیلاه خواه هشته یعنی نه کارین سیلاه خلاص بکن سیلاه وان جه گبر آسیما جه او آسیما سیلاه وان کد نخاره دمانچه بون کرشکاف بون الفنری وان کد نخاره پیشتی وی ایرشا لشکران گری لاجی تدبیر نو گرتن لهمبر حموی ریشن دجمن در باسی قناغه کنو یا شرد بون جوی شده تا به محنه که تدبیری خواست زیده گرد مثلا من نوبت خواست زیده بگرد ام چار حوال پنج حوال بون چار پنج حوال 24 ساعت ام در نوبت ده بون یعنی شب جی روژی تن شب ام بیجن سه حوال نوبت ده گرد دو کس درازا مجبور حوال اکی 24 ساعت هر شیار ده ما ساعت روژی ده ام بیجن یک دو ساعت زمانی هوا خود ده گرد ایتا به هندر اشکفت سار انسان شل بو بندلو پادا دواره بچه وی داری کنترل که داری دو کنترل که جوی ملی واره وی ملی جوی ملی واره وی ملی نگاری بچه هندر سرکتی گره سیلا تا سر تا رخت تا جب خانه تا سر تا ده موزی ده تا حاضر بیانی کیمیاسال بیت خبر کیمیاسال با پارزی دجمن بیت لهمبر وی شهر بگی تا دار بلی نهلی واره بکه برش کفتی برش کفتی بگیره او بیشتر به وی آوای بیانی 27 مهی شندادر هنگی وسا چی بو دجمن پشتی که ده هندر و اشتا وسا چی بو هنه اگه ساکنی دجمن پشتی وی قدر اکی ساکنی هرچی خواست برسف دابون و ایریشه جی لی شره تاکتیکان هینجی دوام دکر دجمن چی خواست حمله نو دکر گریلاجی لهم بروان حملهان تدبیر نو دکر ایجی بو شفت در نکوی جی بو اب گره بیانی ام بیرن سر دوی اشکفتا تایر دانی بو تایری وکی قجی کامزن بون یعنی وکی تایری باز نه تایری باز بخوابون هنه که جوان ماستر مثلا رادیو ایمه هبون زیده کسی دنگ رادیو گدار ندیگر او جبوی چه بون؟ ام بیرن جبوی یون ایمه بلی نبه یعنی ام بیرن اشکفت زرا و دریجه دجمن نزانه به ام که جان قسمی اشکفتی ده هنه جبه اکو پشتی کد نهندر اوان حتا آس دکی حاطه بون دزانین هجمه را که گیمه جی یعنی دزانین هجمه را که پرزیده اینه او قسمه که تخمین کرده بون ایمه جبوی که بیتشتی چاره سر بکن چه بکن مجبور ما مل اشکاف دیگه و دخابت آن ما وشارت دهیشت یعنی مل دنگ خاطن چوین ما پر دی قاطگر پر او دیگر جبوی دجمه نزانه بهم کش ملینا جبه که وان ملاده ما حاضرتی خواه دیگر حاضرتی مهی موزیلن می بو روش درباست بون خوارن و خوارن آهیجی لبر قدان دنی بو لی او ببریارداری لی دریکی دیگر یا او دری اشکاف دی باکور میزد که و یا دری دیتر باشور میزد که یک روژاوا میزد که توی دشتی دکاری بیجی فقط دهندر ده جزایی اندر دادم آده زبر پسول اگر داده نه به تویتش دیز زون کاری تثبیت بگی لازم اگر مرو پسول اگر بکن مرو باکر و باشور خواهد ببینه مثلا قلشته که هبون تیده هنه کن هبون آف تیره دشو آنجا خطا او کنا به روژا پیوی مجول بایی تا او آخ درخست با جبوی درفت چی نینه بیر نینه قازمان نینه او درفت تا نینه لازم تا حساب اکی باش بگی مثلا تو بزانی تا جیه اکی و امک بدی که لازم تو انجام بگی جبه که لازم تا 20 روژا مه اکی پیوی مجول بایی حیا که تا او در تمیز گره بانا در تیره چوبان اگر تا یو نویج نزانی با احتمال تا چوبا جی شاش در کرده باید جه یکو فایده نداتا احتمال او انجام حتا با گردن جه بوی هم هر لیدگری هم یعنی جه یکی جدا هم ببینیم که هم بکارن در کم در و هم در کم در و همی چا بگن یعنی تونل برفی هم مدگو هم بکارن به تونل برفی هنه که خواهش اشکفتی دور بخیه مثلا برف و کاتو هیلا هنگی زیده بود کبیوی زیده بود مرو دکاری هم بیجن بنی برفی ده کن بگه تونل برفی مسافت 200 متر 300 متر مرو خواجه اشکفتی دور بخینه بشا مرو دکاره شف در کهوه و سزمالی نو دجمن در کهوه بچه یعنی بوی آوائی دفکرین لی تونل روش در باست بون و شرجی دوام دکر
بجمن به اصرار کیمیاسال به کارتانی و گریلاجی به تاکتیک خواه برسف ددان. در چاره نیسانه ده جسی دریان بومبین گازی آویتن هندر. چاره نیسانه یعنی. حتی چاره نیسانه مگو بسا چوش ده چاره نیسانه ده ام پشتی که در نکیتون میدی اکتال کرده ده دجمن جی او دردید فیلان. چاره نیسانه ساعت دو دور نیو رو بود دجمن اوکه. یعنی جسی دریا ده گازه که پرشی دتلی آوی دهندر. گازه که وکی توزه بود یعنی رنگی وی گور بود. رنگی وی گور که توزه آخی بود خاطه هندر بهنه اولی ده. بهنه گنه ده بهنه ترسیل آلی ده. بهنه تشتی کمرو پی خواهد شوی یعنی. شامپوان، ترسیل، صابون و بنزری تشتی وسا. بهنه وسا هنه گیر لی ده. ده ده کاری ته بنده بمشی. یعنی نه کمرو دخست. یعنی مرو نه دیگر. هیدی هیدی وی که حساب بکر قرکا تا قاپات بکر یعنی. مثلا یه ما هیدی هیدی مدزانی آتخ دفنامه قرکا ما قاپات بکر یعنی نفس تیره ندشون. مثلا هنه که دیتر هاگون شدتی دلتا دخست مثلا تا دو گرتی لاشی تا دراجفان دیشان دیتا ندگاری تا حرکت بگی و یا تا ندگاری تا حتی ویجی بگیری اما یاوی نوستا بگیرن یاوی مرو دو گرسی مرو بینکی پیر حساس نده بو فقط گاز اکی شدتی بگیرن یعنی بیشن در حال نفس ها مرو تمامی قاپات دیگر جسی دریا دا زیده آوید نهندر زیده آوید نهندر منه کاری اما گیده بسکنم از سرپی ها بمیانی حوالی دا حمو مخصو نبن بطنی شد از سرپی ها بو مدی هات نصر دوی او یعنی هات نصر کلک و برفی و سجر میزه کرن دیسا پروژکتور دانه هندر گران دن دنگی گرگره که هات بی اصنای دنگی گرگره که تشتا که بچوک هات متان فهم نکر جو اگو پیشا ما هنه که تاری دو بیانی که بردو که تا بعد تاری دیگر بی داری پیشی هنه که آف وکی شرکا آوی جوی برفی دا داتا خاری ما وسا پیشی میزه کر ما تشتا که تام نت نکر ما تشتا که تام نت نکر یعنی اول چیه بی داری درجین عرده و یا چاکر مرو تام نت ندکر پشتی به دقیق درواز بو مگو تحوله که مگو سان کسی بی که همه بم بطنی ده مزانی تشتکی ده خوازم باویجم یعنی موز صحنه که فهم کرد تنه کفی بردوی مبو من چنگی خواده مخواست از بطنی او بکیم شخواه منکاری از باخ دنگی مدر نکتی دی دوی اصنای ده جیرانی هم گردم یعنی او تشتا که مگو یعنی آوی تهندر تاری کرد وکی جیرانی بو یعنی لاشه مرو آنی دن گرد یعنی هندر دو ثانیه ده هندر ده بلا و لی جارنانجی جوره که گاز و ماده این کیمیاوی دهاتن بکارانین که گریلا جارا یکم بو اف گاز دیدیتن و ناس ندکن آنی ده مدی وجود دیمه وکی کت جیران بده یعنی جیرانه که ولتاژ زیده ده بده مثلا بر امجی مثلا جیرانه آراس را هم گرتنه جنراتوره و بنزری ولتاژ به هنه که او انسان فهم دکه اما او تشنه که پر دیشی یعنی وجود مرو آنیدن حمود رجفی یعنی وجود مرو پر زده در رجفی در دوگستان که وجود ده حمود قد قطی داره یعنی تلی مرو سر مرو وزلیک لگوه یعنی وجود گنر نه فقط جهه که مثلا پین دستن تلی نه گوه مرو دوگستان که او وجود مرو حمود جهودو پارچه ده بیان جو خواه مرو حاکم نبود دستی خواه باوجه تشتا که دمار مرو حمود جهودو دشدی یعنی مکر نکر منه کاری از بطانی که راکم خواه بایخ مبنده مگو ته حوالا مگو جوی داری در کهوند طب یه حوال هنه که بطنی شل سر هبون حوال به باندار بون فقط نزیده حوال اک تنی هبو پچه که ما شهید بکوه جبگه و حوال همه همه یعنی او بو یعنی وجودی وی تمامی رسته کنی حوال اکی ده هبو پر زیده قیر کر یعنی بر شدت هایی نکاری بسته کن زیده قیر کر یعنی پر زیده قیر کر بر ایشاوی بر اوای مگو ته حوال هم فرصتی تشتکی ندید یعنی مگو ته حوال هم مگو ام بر در کرد مگو خازوفی داری دخنه دارو جبروی گازه و روژه جوی داری درکتن لیده ما نیزی بر به دارید بون دیسا تقینه که مزن و گازه کول سر لاش انسانان جدا باندور دکر حطاویتن دوی کلیه ده هر یک بالیه کیوی پکیان گریلا چکدار جی برواجی منگا خواه مشیا حباری چکدار دوی اصنای ده یونی خواشاش کرو بری خواشاش کرو بیانی شنا که بری خواب دوی ملی بچن بری خواتابو ملی دیتر چوبو از جی فنر همه ایدی پیشی همه ندید فنر همه ایدی پیشی همه ندید از کدم جو آویده از سی چار متر جویده مشیم از سر چوکی خواه کدم خاره مجارا دویمین نفس گرد یعنی چای من ایدی تاری بون اشق مزن بر چای من را بون چای من تاری بون از بایل میش کدم یعنی عادتا از اگه که ایدی خلاص ببم از چای کدم مثلا سریمی کت هندری آویده سریمی کت هندری از آف حتی چوکی دهات سریمی کت هندری جو آویده آنیدن هش حتی سریمی یعنی وسا هشی من آنی دن هاتا سری من هشی من چه هاتا سری من سری خوانا آوید در خصم کیفی خدا بر دفنا خوا من دا بر داوی خوا و از هندری آوید هدیدی من
اوکر خود دیوار وایگت خود کله که جوی رگت از نو اوید اوس سر زک چون ام کنه بنوان یک نیم ساعت ساعت کو سو درواز بو هنه کی اوس باندور و گیم بو باندور گیم بو ما گل از من در کفن عجله دور کنترل بکن که خبر چیدار چی جهاتیه ام رابون چون از حواله کی ام رابون بازو باز ام چون ما خو بینجیش اسمت رم جمانگی دور کردن تا به وی روزی ده آف قدر اکی زیده بود یعنی من گفت یعنی دم دجمن داوید دلوپی آوی زیده ده بون اشکفت وکی گول اکی ریده هر در دروپ آوی زیده بود همچون هوری چکدار حتی جیه که چوب بود یعنی جیه که هم هودو قد ببون 20 متر 30 متر خدا بود کلک گوی چوب بود نا آوی ده ذاتن کتب آوی ده حتی وان دراش شل ببون جوی جیه که کور زیادتر درواز نکره بود لبه داری شنداتر رخت خواه درخسته بود رخت وی سروی بود سره اکی رخت خود درخسته بود یلک خود درخسته بود سلاح و کتب و ملکی او بخاجی نا گولا آبی داوتا درش کرد یعنی سر پشت درش بود آب اکی زر جده به یه حاطب بود سا شهید کرده بود یعنی هبار جکتار وی روژه ساعت دو سی نیوی یه گلانه شهید کرد بر روژان ایریشا کیمیاوی دوام کرد ده انجام ایریشا که ده گریلای به است خوش موشه چکدار موش شهید بود پشتی شهید بونا چکدار چار کس ما بون و دست به هن تدبیر نو کرن ایدی لبندی بون که ایریشی هندره تونلی بکن جبو پفچونک ایدی آماده بون بو سهار تابی بریا که بو سهار من او کرد یعنی من گوی دی لازمه جوشون دارم تدبیری خواه جدا بکرن سهار ساعت پینجه هم چون من خارن کبال خار امرابون چون من جنازه حوالی جگدارش دوی داری هبون من جنازه بیانی جلی بی شتتش دوی بری که درخواستم من جنازه بی حوالی آنی اشکفت در جیه که زیده نبود من رولی باشیره تنی کوشک اشکفت ها بو آخ بو یا ده همو کفر بو من آنی آخ هایی هنگی کولا حری بو من کولا حوالی جگدار من بسا جنازه بی داری سغلم کرو ام ها تنی دی من مانگا که خواهی چه گری دی هم وی مانگی دمون او بو اجوه شناتر دی دجمه جنو و دست بگیر پشت دیویج مثلا روزا بریا وی روزا ام بیجن هشت گلانه نه گلانه ده گلانه یانزده دانزده دجمن پنج روزا سرکلی هر گاز آوی دهندر چهار روزا پنج روزا سرکلی آوی سرکلی ساعت وی بلی بون جانا ساعت نه سحار داوید جانا ساعت هشت داوید یعنی ساعت دانزده در باز ندگیر جه ساعت دودور هشت و نیف حتی یانزده دانزده زاتن هر روز چاقای من رسر به ساعتی بون مثلا بیجن کنگ دبو سحار خارن هوا را دخار من رادیو گدار دگیر جه پشت دیوی شنداتر ایدی مثلا تا داخوی تا جانا دخواست روژه وکی بکی مثلا من رادیو گدار دکر من دخواست روژه وکی چه بکیم اما دی ساجی هر کس گوهیوی سر پاتلمانی ها بیان که یکی که تقامانی چه بکیم دخواستن بریا رادیو ایج در و آگاهی بگرین لی امکان انوان سینور دار بون و لی در ویجی دجمن دست بشر تایبیت درونی کربو جبو که خود سرکفتی نشان بده آگاهی نراست پاروه دکر اشته به جاری اوه که ده یعنی جوی دونه میشون داتر اوه بو هنگ تشت ده دگیش بونی دجمن ایدی آرتخ زانی ایدی بیوی آوائی چاره لینا گیر دجمن او تشت زانی یعنی تا بی مثلا آخافتن اوه وان جیه بون من رادیو وان گهدار دکر دما من رادیو وان گهدار دکر من قسمه که دزانی روش و حوالی در و باشه یعنی یعنی من دزانی شهادت من در ونینه آرتخ حوال دقامپا دمانه دجمن خبری وانا وانینه به حوال وای که من جیان دکن ای بجی اینی و سامانه آسه اما او تخمینه که کم بود جبه که مثلا اشکف تا من مراب شاید دا برچاو تجربه خواهی کیمیاسال دا مدادا برچاو مدزانی که او در فتکیانی و سانینه یعنی که وی داره دوی دو زید کیمیاسال بیتا شخالاندن او حوالی کسین شهید بکنون دجمن جیه بیسا جنازی وان یعنی یه بحث بکن فقط او تشته تیده نبو او تشته مرو نه دنوچه مده دید نجی دنوچه ترکا ده مرو او تش بسا جفهم دیگر تا بیه وانا شر تایبت پر دانم مشاندن ام بیشن دگو اشته گیریلا وی داری دهاته نگیردن فلان داری دهاته نگیردن او قصه اشته متنگاف کرنه فلان داری ده آسه مانه مدزانی بحث آمده که دو دور جیه ما اشتابی چه تش دکه دست مدزانی تش دکو کتنه دست جی مدزانی کی جانیه منه کی جان نگیه منه یعنی همو تابی نه راست بون وانا جی شر تایبت سر دام مشاندن او دوان دونه ما داشتا بی چالاکی حوالش چی بون این دوان رو جانه ده چالاکی حوالش چی بون من پرزی مراه کرد ایتابی دولت یعنی دشمن جیب تیرا خواه مثلا بیشن شر تایبت ددا مشاندن ددا او کرن اشته باقی آنیوان تخواد نستر بیش گفتی پروپاخان ده جدا دی کرن دشتی جدا دی گوزدن یعنی جمرو رهنه اکی وک هوای اکی جدا چی دو یعنی مرو نها چقا بس بگه چا بخواز او بگه بگه تیری نکه فقط مثلا ندوی داری در رادیو من مثلا پر جاری رادیو من ندکیشان جبه که دشمن او داویتی ده سینیال قد تکر یعنی
در به جنراتوری وان دخابتین دنگی رادیوی باش نداد رادیو خشخش زفری داد رادیو وانش خم رو تام ندکاری تاقیب بکن یه مجی جهاز آمه نبو یعنی چه رادیوی که کمپی جهازی گدار بکن رفت در فهم بکن نبو مثلا بیشن اول نیزی 20 روزه مثلا من دوگو اول 20-21 روزه اپراسیون چی بیه اول 21 روزه دجمه سروی اشکفتیه اگه مثلا نوچه چه ما زیده بحث ناکن یعنی زیده بحث کرنک نبو شی در بده نبو حوال در به کسی که آگاهی بده حوالا نبو یعنی او تشتر جمرو رو هنگ یو اکی عجیب داد مثلا تلیه میزد که دجمه 24 ساعت سرکاتو داخله دو بیجه اشتا محل در تمیز کریه ملکی در دورو درست جنازه اجنه کتنه دستی وانده قیبی حوال یوسا سموت نینه تنی دو حوال جن شهید کتب اون باسنه خواده دادا وکی دیجی مثلا هنه که بدنگی و هی مرو را وکی عجب دهاد یعنی مرو تام ندگاری تشتا جهو دو تزبیر بگن چه ما جبه کن نه تا آگاهی اکی راست دگری نه جهازه که هده ده گهدار بکی و نه جی مثلا دریه که هکو تو بکاری دودور خامیزه که تو دودور خامیزه که که دودوری ده چه دقومه که دجمنی که هاتی آرازی چه که آرازی گرتی هن یعنی او تشتا همو جمرو را وکی او دهاتن تشتا دمو دسته مرو ده چه بهنه که تخمیم ام پشتی که خواهد نوی قسمی ساکنی پیشی که اکیمه هاو هاولا تا بی اوجله هم بری کیمیاسال ده پاراسن مثلا هر کیمیاسال داوید او بخواه جدی علمی بو اویش خواده خواسته مانگی ده خواده خواسته بنی تروما ده خواده خواسته نا بطانی شل ده بی باندور ندوی یعنی ما اوجی بخواه آنیو داری ام پشتی خواهد نوی مانگی مگو تا هاولا مگو لازم نوی پیشی که دی خواد بکن ام نیزی که داری بونه هم دنگیوی زیده لازم هم نهلن دنگ زیده درخن بس هر دنگ درخواست هاولا لیده دان کل مگلی دادن ایدی او علمی بود دنگ در ندخست یعنی هنه اگه اگر رفلکس چیده چی بود اولا بخواهش مثلا کس نده که خیان شبه که بریاوی دما زیده آوی تن مگود یعنی پیواجو اگه جه هفت هشت گلان شونده تر زیده تر لیده یعنی تر زیده لیده آوی تندر کیمیا سال دنگی هوا همو خراب بود یعنی نفس هوا زیده نداد نده چی بود مثلا پرانی هوا همو هوا جگاره دکشانده کس ایدی ندکاری جگاری بکشنه یعنی. بهنه که هری نخواش سر حوالا باندور دکنی بهنه جگاریش خواه هیچ ندکارین راکن یعنی مثلا حوالا که تنی حوال جگاره دکشا او حوال بیلد چود جیه که شب جگاره در و دکشا دهات هندر حوال دیتر بر بهنه جگاراوی ایداره ندکرن یعنی او قاسا وجود حوال حساس بود به بیشن حوالا چخواه شکر دخواه چخواه خارن دخارن تا ماوی فهم ندکرن ندزانی تا ماوی شوره شیرینه یعنی تشتا که مروژی فهم ندکرن او ملی دنگ در جساب مثلا مری دنگ دجی هبالا به طیبت دنگی خواب تا دیخواد کرد من گو لازم هم دنگی خواست صفر یعنی کس دنگ در نخینه هبالا اگده ما خواسته با کخیا با بیلت دوی خواد خواسته نا طلب می خواده و یا کفیا که دوستا هیدی ده کخیا جبک و قرکا انسان همون تجید بیانی در نه کخی نا بیانی تجیدی ده آف ده بو برخم ده بو هبالا مجبور قرکا خواد تمیز دیکرن آف دیکرن مدی سو گدارد کرد مدی دنگی اوی هاد دنگی گل دنگی هلتی هاد دنگی هلتی هاد مثلا وی داریش دجمن هر تشتک دیگر ملود کتا نا فکارا ده یعنی دادگو اجابا دجمن نیوی جاری چه بکن یعنی تو پاراستن ده یا تا هر بندی که دجمنی چه بکن دجمن تشتکو دیگر جی لازمه تو زو فهم بکی که تو بکاری تدبیر اکی پیش بخینی یعنی اوز جمرو را دبو اکی لگر نیک یعنی مثلا همه دنگی تقرق اکی دهات دادخواست زو فهم بکی که تو بکاری جی را چاره اکی پیدا بکی سهار ساعت 6:40 بود یعنی نزی 16 هفته گلان و 15 گلان وان روزه یکی بود یعنی ما زانی دجمن هیتلی آنیا سرش کرده یعنی چیه ناوی خواه؟ جبه که دری همون قاپات کرنه دی بشتی دری قاپات کرنه مگو یا دجمن سر سر ما بچه یه جیه تشتی که نو بگی یعنی جون هزی یکی اخصا دری والا والا تعمیل قاپات ناکه او راستی هی یعنی قاپات بکه دمه که تشتا که جدا بکه یا یه بچه سریده در که بچه یا جی تشتا که ده ها جدا او بکه اشتا او تشتا جدا دیگر چه بو او کن نوه گرم مثلا سر سهار روز اکی هات اشتا من بر دری گهدار کردم حال نهنده دم اگو کسین سوژی پیشه گیه هنده که حوالا گو پیشه گستا کردیه کسین ورجی خستن الله شویده من چخواه کنترول کردی من تشتا که ندید حوالا گو پکی او چاک زانه مثلا وی قسمی اشکرتی دن او تام هیزا من کنده کردی برحاصل یعنی هر یکی تشته گو تا بی من هنگی نسش نزانی قرجیه و یادا من نزانی سونداج ماکنه تشته گواندی بنا سرش گفتی سونداج ماکنه شیش اکلی دام مثلا ایوار ساعت 5:20 دقیقه سر شیش ها سونداج ماکنه سی هاد کده هندرش گفتید از شاش نبم دیگه چند ساعت یعنی دیگه 11 ساعت 11 ساعت او سال لیدا تا
تاوان اشکیفت 10 متر ها به همو کبری پان بو پش سر هیلتی هات کته هندر ده هوار جی همو رازا بون دو هوار بدات رازا بون از دو هوار جی هم نزی دری رازا بون تونل ده مخا دریش کرده بون تا به تونل اگه پر بچون بو تنگ بو اکسیژن هیچ دیده نه بو یعنی مرونت کاری دور درست ده حرکت جی بکن مگو هم چهار پنج روز ده بسکن کا گوری راوشی راوشی چا بش بر جی جیان کرنه نی نه یعنی همو اشکیفت کن کر بن را بس اخو کلاف چی دنگه پشتم دی دنگ گومینه کی مثلا دجمن دما دونمی و اسنه شون داتر تدی مثلا کی داری انینه مثلا یی داری په بوریا دشان په او دکر فقط یوا کنه دجمن باسن جدا دهندر مثلا دسپی کی گرگر نک جدا پشت دمه کی تجید بو پشت یی پاتلمانی مزن تقامنی مزن سر چید کر هم لازم اجوی داری در کنه خارج بک و مفهم کر کو یی دجمن اوان کنه جو کی میاسال دای کی یعنی وی ملی دنه کی راحت بون حوالا خصلی خصلی هم شریتی دا کنه خاره همچون او مانگا کمچی کردیم شوار تکرار چون کد نه مانگا خواده اجیبه شون داتر دجمن هر کن کرو چو یعنی مثلا جمال ما دست بگیر هر چند متر کن دیگر رو هر چند متر کن کر چو هر شش هفت متر کن کر چو و هر روش دیده داوید هم بیرن حتی 27 گلان سور اکلی آوید یعنی 10-12-13 رو سور اکلی به هودو هر آوید روژن درکتن آجو تنلی نیزد بون دست به آماده کاریان کرن هر تشت هر احتمال و نه بتنی روشا خواه روشا دجمن جی حساب دکرن نه دخوستن یک گیماسی چه ببه یک شاشتی جی و بو بویا سدما شهاده تاوان ام هاتن هندری هفتی یکی هفت هشت روز دجمن هنگی جی مثلا یک دو سه جارا کیمیاسال آوید نه هندر فقط نگود یعنی ایدی هوار هنه که علم میبونه ده جی براستی جی دی هوار هنه که علم میبونه ده یعنی تو بیشتر سر هوا لطفا زده باندوره که او بکنه که هم تدبیر هوا لطفا خورده بود هم جمله نفس لحنه که علماندن چه ببو یعنی زاتن هم بیشن اوه که مه هبو اجاق که مه هبو توب هبو چنگی درمون مثلا او اجاق هوا لطفا پرانه جبوی کیمیاسال را کرو سر خارن چه نده کرن چنگی کیمیاسال که اوه کاتو با هوا لطفا اجاق پیدا خستن آوه گلای نسر بخار آوه به آوه هدیدی هنده ده اکسیژن چه ده بو او چه ده بو یعنی باندوره که زده نده کر ماوس حاضرتی خواه کرد پشتی هم بیشن هم گیشن نه حاضران وانا یعنی مگو لازم ایدی هم من دراده در کرد جبه کن نیسان هم 21 نیسان ایتی دمان ده روزوی داره مها گلان مه اکوی داره و ده روزی حاضران اول دبه پینجی روز یعنی دبه پینجی روز دبه خواهی نخواهی ایدی انسان پاندور داره مثلا او قرار شکی گران هر کدش امکان قصد ما دبه مثلا جانا دو روز سه روز چاوه ما اشق هیچ ندید یعنی هیچ بریای مثلا آراس را ما اشق اک فنر اک چند دقیقه که پیدا کرد بچه که چاوه هوا روح ده بون و اکی دیتر هر کدو چو چاوه هوا را تاری ده بون ایشا چاوه هوا را دو سری هوا را جبو یه هری باش چو به انسان داری در کرد یعنی ماهی نهندر در جدی فایده که خواهی زیده نبود ما بای بیلت شهید نکرده بای بیل احتمال اکی مزن وجود انسان را نخواشی چی با سر انسان گوه مجید بر دنگ بر تقامنی احتمال زرار دیده بون مهدید حاضرتی خواهی که روز کشته از هوا لکه شب یعنی اگه لازم امیدی صبح در کیو یا صبح یا دو صبح یا سه صبح ده نه حاضرانه ایوار هنک طولم مه هبون حوال هنک طولم هبون دری یا وکره بون تا به مطولم خانه حاضر کرد من تدبیری خواهی ترمال گرد یعنی مگو اگر هم بکارن همی سزمالی نوا دجمن را در کیو مثلا حساب مترکی مد کرد مدگام مترکی که لگا دجمن را در کیو جبوی حساسیت اگه پرزی داد خواست دویار لیبوینه اگه پرزی داد خواست هم دنگ خواه گرد په دیخات کی هم خوین ساربون خواه گرد دیخات کی هم قاموفلاج خواه جبوی ترمال جبوی شب گرماهی منه گرم یک اب یا دویمین اگر که دجمن ما فقر بکر بود چاتشما همی چه ها بکر بلکی ما به ساعت ها بکی ما به روژا سر نیقاش کرد مثلا هر شبی جانا نزی حفتیه کی بلکی هر شبی شش هفت ساعت ها من سر نیقاش کرد آیرنتی هری بچوک مثلا ما حساب خواه دگر او دگر تا بی اشتا وصایه ما گشتی روز اکی دارم بیشم حاضرتی خواه کرن هنک طولوم حوال هبون مرابع و طولوم حوال همو او گیرن بری هر تشی مجبو قاموفلاج تدبیری خواه گرد قاموفلاج ترمالی ما طولوم خوش آنین یعنی ارتای ما کن کر شنو سر حوال هبون اشتر بکار نصا بخنه برخواد همو داری آن بگیر همیا شل بگن او بگن سر خواهی اشتر حوال به کفی و سالم حوال تشتیش خواه کن چه کرن او چه کرن به یامولو خواه به کما به نایلونا به بطانیه حوالا گشتی سری خواهی و سا قاموفلاج دکرن او دکرن درمه دکرن ایشتر چاوی خواه همه حتی بداری حوالا گشتی قاپات دکرن جبو هیچ گرمایی نفس هم بیله در نکرده
حموتش پروباوی مدیکر مثلا سلاح تی چا با جی ملی خا جبوی تو بمشی ناملو سلاح تا عاده نکی لازمه تا چا بمشی تو رو میده نکی بم پیتا تا تی چا بمشی حموتش آیرن تیلی مسافت آمه نیزیکاتی مهی گوهنی که چاتش ما هم بکن همی چا چاتش ما بکن مثلا عراضی کاتو ما قوریدور قوریدور به چا را در باز دکر احتمال دشمن کو دری گرته و دشمن اگر بی دری گرته به امی چا ناوده در کبن امی چنکز در کبن مسافت ها مای چه قاسابه چاتشما بیچی می مای چاتشما یه چا به امی کدری چاتشما بکن کدری نکن امی مانب را خواه کش خطی ده بکن همو دشت مفر آیرنتیلی به ساعت ها بروژه ناوده نرخاندن دکر تا به بویر هیجه نخواه جی هاو مثلا هنه که اول هبون زیده نقاش ندکر یعنی گش چکدن جی او تشتنه که جدایه مثلا هم بیشن پشتی او قاروش تبی بیش هیویا میاد در کتنه هی او ازی خواه خلاص جی بکن در رابی سر چابا بدی او انسان هی که پر زیده هم بیشن سر خواه یقونلاشمان هی که پر زانبون هیده نه به بکی زیده جی باور نکه یعنی بکی زیده تشتنه که به باور جی ره نه یعنی مثلا اری دن او خواسا نقاش دکن او دکن پکی تشتی که حیا به گاوی مثلا دجمن او خود دور پیشه که کورا و یه سر دوی اشکفتی گرتیه امی چا دبنی موزی که در کم خواه خلاص بکن انسان اگزو زو باور ناکی فقط چابای مرو هبه نیزیکاتی مرو هبه من نقاش دکر اصلا اگر انسان پر دویالی به تی بکاریش از ما بکی ناده در کبی تی نکاری بیجی تی چاتش ما بکی دناده بکاری در کبی جبک او دجمنی سر سری اشکفتی جانه او بر روژای نزانه جی کش ملیوی ده خود داری ده کینگ گیری لای در که بومبه که مفزی هایی بده یعنی اوجی پسیکولوژی هایی هنی اگر توان هر تشتا بدی بر حال تی بکاری راستی جی در بکاری فقط تو ساده جا روشا خواه بدی بر چاو تنی روشا تا تیده تویجی بفکری تو خواره بکی دز آوانتاج اک تو نکاری تا بی تشتا اکی راستی در بخواه اعتمال اکا تهنده ده بسنی هیدی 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 یا تی به نخاشی به اوکی شهید بکری یا جی تی بیشی میکی جدا یعنی ایواری بویشت ایواری مها حاضرانی روژا دوانزده پشتی پینجی و سی روش مگو لازم هم ایشب در کبن هم در کتن ایشتا سر ایواری بود دجمن حتی ایوار خبتی پشتی که بو ایوار دنگ کپشا سکنی دنگ کپشا سکنی ساعت هفته شون دادر هم کردن حرکت ایده حتی ما حساب دگر شش و چند دقیقه شش و چلو چند دقیقه همون تشما حساب دگر هم ساعت هفته جن هندر مانگی خواه در کتن هم مانگا خواه اینیو سایش هر حبال اگر رخت خواه سیلای خواه یلک خواهی حجومی همون تشتی خواه بومبی خواه هنگ مرتوخه خسته بریگا خود دو اما ساش مانگی در کردن هم در کردن چونه بر داری تا بی حوالا گو هم یوسو به پیلا باش خاله بدن هم چون چطور در همو آب و آب اکیوسو زیده هوای داری حتی چوکی داد مگو لازمه دست بیکی یک ما در کرد در و هم یک حتی هیزا کنی بچن بشه حوال دیور جبه اگو آب بلند ده دنگی آب زیده تی جبوی دنگی آب زیده نی هر حوال اکی ما شمسیاوی هوا یک چی داره گرفته بود دستی خواه دهندر آبی ده کبر هم مگو لازمه دهندر آبی ده هیدی مرو پیلی کبر آبی کن جبوت پیلی کبر آبی که دنگا خواب بگیر لازمه دو تش دستی ده هم لازمه دو دار دستی ده هم بجبه اگو تو پیلی حریه بکی پیته بچنه با تخلاقی ده دنگی در کب دنگی آبی در کب تایری سر دوی اشکفت دنگ ده بهیزه امچون نزی که دری بون اشتا و مانگا میا ولی بولی مانگا میا دیمین امچون اوی داری از هوا لک حتی جیه که چون جیه که شنداتر مگو بسکرن از هوا لکشتا حتی برداری چون حتی نی برداری هات بون همو آماده کاری یک بی یک دبر چاوان را در باز کرن ایدی او کلی هات بو پینجی و سی روش بو و لهم بر هوویتی دجمن بر خود آبون و او روش روش آوان آزادی و رزگاری بو به هیجان لبند ساعت در کتنی بون چه دبه بلا ببه دویا وی شوی تونل ترک بکرانا همچون نزی که داری بون تا بیمله میزه کر او کنوه که روشی بری نو سای مثلا حتی هنگی جمعه گو بکی هم بیشه در نکم شبه دو در کم پشتی که او تایر نگی ساکیم بون تا بی تایرا بخواه جمعه میزد کنی تایری او سام مزم بون قدره که دنگ درخستن اسکر چه اسکر نها سر کنی کنترول نکر آت خر حالا زیده دنگ درخستن هم پشتی او قاروش یدی سانکی او جده باری هنوان تایرا ندهاد یعنی مجی هنگی او ساجی تخمین کرد مهنه که دو دو دهنه ایجی کنترل کرد مدی کن همه خواب هاد کرنه یعنی تنه یک چاره هی اوجی مروی در که و تاوانی دلی میزه که بریاب دونم اکی ما دو سه سال بریاب اشتگفت در جیان کرده و مثلا کنه که و آف تیرد شو آوا اشتگفتی گشتی دهات وی درجه دادا که ده چو خاره دست بیگا اشتگفتی ده ما دست بیگا که اپریسیون دست بگیری هنگی جی مثلا ما تخواستم وی تونل ده بکم نهندر ده بنی برفی را تونل اکی چه بکر ناو آوی ده بچن اما نزدیک 2 کیلومتر لازمه تا در کوی بچی یعنی
تر لازمه آبی کم بگی بچی لازمت اناز شب یک دو شب لازمت هندری آبی دبی جبوی سرمایه جبوی آبی هوا لوتش ندا بر چاوی خو هنک هوا لهبون دوگم سرمایه دن کارم بسکر جبوی اوسا ما آب اوتش هر بیرام دم آبو تا بی دنگ آبی هنگ بی اسمه دنگ که آبی هاتم مغازی کنترل بکم کاش چه درمه زفتن تجیتی ده حری کری بو تجیتی ده آخ کری بو او آبلی دابا همه کری بو حری مثلا خدانی بی داری از سر زک هنکی نا حری ده چون مدی کن درکت درم تا بی حتا ما او کن دید هنکی دنیا تاری بو یعنی ما دو دوری خواهی دی هیچ ندید بو شف بو شف ما حساب خواهی تاواهی ویجی هنکی شاش کری بو مثلا ما دو گفت تاواهی چار پنج روزیه در کبج لازمه ساعت هشته بخوله بو فقط ما تام ترسیبی او کری بیاد هنکی زیده بو ام در که ندر و الان مدیه او کنسا در بیاد محاض جه هفر اگم بو کنه کوی داری تنه آنجا خنده کنی رب کارن در که بر جبه کوی ده دجمن همون ماین لاما کریه دجمن او ماین بیلا کری با هم دکارن ماین اوی بتاقینه و سا بکارن در که ندر بیاد ام در که تن از چون ما هفر آنشته هفر سزمالی هم هاتن خود نبر بیداری دونشته هنکی هفر اگم بیداری در که مگو اره گم چی ما توان جه در نکم مگو توان زحمت یعنی هم نکارن هودو بگیر آنجا خوال اگ دست بگی سر که بجوری دو کس یک تنه بیشه جوری یک شوتی که بیشن هوال دو سر که نو هوال داری چاتشما بگیر بشا او دو کسی دوار در کتن هوا جوری زحمت نشونا دستا هیت خوابیه بگیری نواری سیکتر سکیت خوابیه بگیری ام جوی داری دکن فقط ریسک خواب یعنی جبه گو دجمه هنه کنی بچو کشتو بنا وکری وکی توزا خشتو بنا وکری ام چون بر داری رنوشتن هر هوال اگه طولمی خواه خواه کر خب هنه که اولا دوگو همی کسیم در که و مگواری لازمه هم کسیم در که شبه گوه گاوی تنی او در مایه هم ایش او دوی داری در نکه و روژا دیتر دجمنی بی کپشی بی کنیش دا گره یعنی او آخا کو تاوانی را داوی جهندر او آخی وره بکه و پیشه وی کنی دا قفات بکن مثلا هم آخ داوید هم کفر داوید یعنی دا تام نزانی تی چا تونلیش چیکی مثلا دجمن اگر آخ گرده با مرود کاری پشتی کو کن قفات کن مرود کاری پی تونلیش در که فقط او کن تمامی حتا با قفات کنن احتمال ایدی اکسیژن هنده در صفر ما با یعنی ایدی دهات دوزه از صفره تنهد که هنده در جیان بگی جبویج هر حواله که طولو میخوا حاضر کر او کر ام هنده دما مستری خواهش دم هنگ درکن دارم مگم می کنترول بکنم چون نیزی که دری سکنی پشتی پینجی و سی روزا ما تازه در ولدی یعنی هم دم کردن هنده در هر در سپی بوتاوی جه هر حواله که بخواست داری خواه کنی در خجاره که آرازی میزه بگی آرازی که چوانه همو درش خواه رش ببو عراضی که تو گشتی رش ببو پشتی دمه که ملی میزه که تابه هیو در کرد یعنی تابه هیو در که دنیا و یک روش لیه تا به عراضی که تو جبر که یک روش آبا یک روش لات میزه دیگه تابه هیو تام قریدوری به اصابت ناکی کله که در درکه و قریدوری به حتی تابه هیو تام نرا به هیزا و نرا به چل درجه نرا به نوت درجه نکاره قریدور همیان روحنی بگی هنک ازالی که خواسته ما چند دقیقه که گهدار کرد هنک هوال هوال که گوه میشه در نکه هوال گوه ما دو دور خانه دیدنه مثلا من ها بیداری در کرن زاد هم بنی موزی آدنه موزی اوسا سر سری نبود مسافت دو متر سر سری بکنی ما گوه احتمال دشمه نو کنه ایده ما هنک دست خدا آخا دو دور روی آخا دو دور روی حشک بود یعنی نه آخا کلان دید مثلا ایدیتر همو پی کپچی کن کرد بود کلا بود نوسا آخا ایده بنیده مرود زانی به دست هاتنه چی کردن فقط او کنی سان که دجمن تخمین نکرد او جی احتماله که تا بی نه نده بیده انسان دکاری راحت تیره در که بود من بر داری کنی سکرین ما او بخواه کر اما ما بخواه خواه ند کرین اگر امیش او در نکم نیدی شانس در کردن نینه ام نیزی چل دقا بی داری رونشتن اول نا آب اکی در رونشتن خاری نا گول اکی آبی دوستن نا حری در رونشتن طولمی خواه باش خواه پیچان هر حوال اک سری خواه گریدان مدیس حودوره باش آخوی مگو یک حوال یه پیشی بچه یعنی حوال اک لازمه پیشی ده بچه حوال دو پیوی مسافری مسافلی مشار رو نشتی یعنی لازمه دنگ تشتکی در نکه و کنگل اسکر آلا مجید دا اگر که ما اویگون دی تعلیمات هات امی آتش ها بکن اویگون نبه کس آتش شناکه سادجه امی مانب را بکناد امی خاجدرش کفتی خزدی دور بخینه یعنی ما اوی خواهو ساکرم فقط مگو اگر اویگون بجید چپ راست دو کسی چپ دو کس راست امی تاهما بکن امی هنکی جیه که آتش لی در کبنه امی تاهما بکن جبه که قوریدور بهم بکنه قوریدوری اگر راست قوریدوری زاد هنگیرتی یه سرسره من چپی قوریدوری دش اگر اسکر هبه یه امی پشت وانا بزورن یعنی امی دو ارتا وانا در چپ راست خواه آتش بکن و سانو در کبن موست ارگتلمه خواه کر او کرم ساعت دو دوری هشت و نیو نه و نیو مهنه که گهدار کرم چه دنگ که او نبیسن جیر داتت چه دنگ نهاتم
پشیدم که هیدی هم داکر نخار مطلو میخوا بار خواب پیچم مگوت حوالی پشخم مگوت پیمه سرای لونی ورن هم دو کسی پیش مسافت آمه دو متره هر دو کسی پیش مجی مسافت آمه دو متره نابر آمه هر دویجی سی متره مسافه مگمه اصا سزمالی داکر نخوری داره پشتی که هم داکر نخوری داره لازمه کس نرا با سرخوا امی بمشا رونشتی بمشا رونشتی هر کسی سیلا خواصا بگره کس داودور خام میزنه که جبوی چاویوی اشقیوی یه ترمال نبینه کس داودور میزنه که تنی اونجی داودور خام میزه بگه یه سرشکی را کنترل بگه ذاتن دجمن هم دیتن لمجد دو امی یونی کو لی آتش تیتا کرنی امی لیج بدن یا جی هم لی نادن امی خسلی خاجوی داری قد کنی جبه که در هنه که جیه که محکومه تا بو خوازی در که بی خواه ناو دا در خینیش مجبور تا بی که بی قارشی موزی وانا دا یادی ترش دوله داد چیده دی صاحب بنای موزی دایی جبه یا هری باش تا همه یونی خواه دا دوام بگی هم در کتن هم 20 متر از چون هوا پیمه هیدی هیدی هاتن دوتن از کر سرسری کنی بوین سرسری کنی موزی دا بو دنگی آقافته نیوان دنگی ایوان جده ها تموس از سزمالی هاتن هر حوال ایک سزمالی دا تا بی مقام مفلاج خواه ساده کرم حوال پشت خواه بیلا تام ندید یعنی قاموفلاژ ملګری شپ جی پر باش بو جوی ترمال جی باش بو مثلا حوال پښ مد مشه دات حتی پر نيزي کې نه به من هل دي شبا کو زده نه درو بسر پیو ګنه در نشتی ده سیلها خو جی پیشه خو ساګرته بو نه تله میوی بیا تشته نه کته پیشه پی وی ده تقره خو سیلها جی هیڅ نه ده اما سم مشه نه چل مترج درش کتی در کنه خور پښ هدی هدی مسافری مسافری هم نو در کتن مبر خدا وار کردو الان که پیله دی بینی الان وار کردو کوریدور اگه یا اشکیره بر بواری کردو دیجا اول 200 متره به مشار رونشتی هاتن هم 200 متره به مشار رونشتی چون پشت هم رابون سر خواه هیدی هیدی مستز مالی خواهناب درخواست هم هاتم و کانیه واری کردو یعنی جه گویدی هم جکاتو قد بون هم کرن زوزان ها در پشتی گو هم کرن زوزان ها در ایدی هم مسافری رابون سر پی هم او سا مسافری هم ناب در کردن و هم هاتم بر به زوزان مازیری و دبن تاوا هیویده پشتی مشان به ساعتان جو تونلی دور کتبون. دجمن جو چوناوان آگادار نبوبو. بردست سبه لزوزان این کاتو لگل کوچران بون. کوچران او ناس گرن و پیشوازی گرن. یعنی ایمه ام دم در کتن بریا رو جا که ام در کونجی بریا به اشکفت ده جی. مثلا هنه ایجارا تا به حوال خوانده دیتن. مثلا ایجارا حوال خوانده تاوال سر خوانده خواه یورم دکرم. مثلا پرانی حوال دگو روژه که وره حوال یورم بکنه اشکفتی ده هنه که حوال دگو زحمت یعنی حوال زحمت بین فقط هم دگارن ده کنه در مثلا هنه که حوال هیل هم تازه دست بگی که تکنه اشکفتی خوان دیتن دگو هم روژه که در کت ملی میزد که کوچه رو خاطن آرازی یعنی جه هنگی حتی هنگی نیزی که دو مه در باز ده مدگو یعنی دو مه دمی اشکفتی ده بین دگو هم خوانه که اصلا دید یعنی تشتا گو راسی هم در کتنی هنه که عینی دن که بیهات مثلا هنه که اولا تا بی امهاتن جیه گیره هوال هنه که واسطی هنجبا کنم بیشن هوال پشتی دو مهان هندر ده ما بود چوکه هوال همه دیشی هم بر رتوبت بر سرمایه مثلا بر یوی پینج مهان هم تیده ما بود نشکفتی ده پشتی که هم در کتن جی دو مه هم دوی اشکفتی ده ما مانگی قاپالی یعنی مانگی مجی یکو چه گیری همه قاپالی بون رتوبت بود امی داری در کتنه من پرس هوال آلوان کرد من گو هوال کدری نه و کدری هوال دیده نه هوال وان داره هنه نینه اشته وانا بحث کرد گو ما فلان حوال دیدنه هنه که حوالی که مده گو اشکفتی ده مانه بحث وان حوالا کرد امجه هنگه پر که بخاشم مگو دیمه که او خانفا حوالا تشتا یک پینه هاتیا پشا بحث حوالی ده کرن اشتم هنه که او سارونش تا مدیوی اصنه ده حوال ای کار حوال ای که حال شخوا چه هم دیدن شخ ما ناوی باران بو حوال باران هم چه دیدن یعنی باور نکر گو عجب او خو نه از دیویلیم یعنی هنه که اگه خو نکی گو از باور نکیم گو از ببینیم وی گاوه شته امرونشتن ما پرس حوالا جوان کر حوال چه ها دکن که درینه که چی بیه چه نه بیه اندر ایوان دومه ها ده تشتی قومینی چه نه رابشو حوالا گشتی حوالا مجید پرس کر تا بیان پرسی جوی تشتی آگاه دار بونم پر کیف خوش بیانی مزانی رابشو حوالا گشتی جی باشه هنه که حوال بکی رابشو آوان نه دیار بوه وجوده فقط حوال دیتر گشتی رابشو آن پرسی که من باش فهم که زادن هم مشیم هم چونه گر حوالا شته او پیواجو جهنه که او سا یعنی به داوی بود شورش کارر دو سال پشتی شهر تونل دیسا وگری ابو چای کاتو دیه که تیر ماه 2018 آنده دشرده بود دجمن به همو تکنیکا خواه بالافرین شهر هلیکوپترین سکورسکی هرین بومبردمان دکر شورش دوی شهری ده سه اوال خوره شهید بود
Thank you.